بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے ولاگ نا اساں کرنے آں آغاز۔ جمعے نا دن ہے، تیار ہوئے آں، پڑھنے سے جلنے آں پہلے جمعہ، تے اس تو بعد ملنے آں تساں کی۔ موسم ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، بہت ہی زیادہ ہے، صاف ستھرا موسم ہے، تکی سکنے ہو۔ تے ہن سبزہ تھوڑا تھوڑا ہونا جانا ہے، ادھر کنکاں وی ماشاءاللہ اس لے عروج پکنیاں جانیاں۔ نماز جمعہ پڑھی چکے ہاں تے ہن اساں جلنا آں پہلے قبرستان وچ۔ ہر جمعے کوشش کرو کہ اپنے جڑے قبرستان ہونے نا، انہاں وچ لازمی جایا کرو، کیونکہ انہاں قبرستان وچ اساں نے او پیارے دفنائے وے جڑے ایک ٹائم ہونا سا، اساں او وی ٹرنے پھرنے ہونے سے۔ آخر اساں نا پکا ٹھکانہ اے قبرستان ہی ہونا آ، ٹھیک ہے۔ تے موت برحق ہے، تے کفن دفن نا کوئی پتہ نہیں ہے۔ تے اس وجہ سوں اپنی اس آخرت نی جڑی زندگی ہے، اس نا وی ہمیشہ تساں کوشش کرو کہ اس نے واسطے وی کچھ گٹھا کری کے رکھی رکھو کہ روز آخرت اساں کی ایک دن حساب وی دینا آ۔ ٹھیک ہے، تے جنہاں نے والدین فوت ہوئی گئے، کوشش کرو ہر جمعے نے جمعے اپنے والدین نیاں قبراں پر جائی کے فاتحہ خوانی کرو، انہاں نی مغفرت منگو، تے تاکہ انہاں کی روح کی سکون پجے۔ اور ایک اچھی اولاد ہونے نا اے ثبوت ہونا کہ اگر والدین ٹری جان تو انہاں واسطے دعا منگنا اور انہاں نی مغفرت واسطے ہر ٹائم دعا منگنا۔ باقی ہن ٹائم تقریباً 2:15 ہوئی چکے، ہن دعا منگی چکے تے اتھوں نکلنا آیا، میں جانے واں بھائی فیضان کی چانے، پھر اگے جلنے آں۔ پر اس تو پہلے میکی ایک چیز یاد آئی گئی ہے، اس سائیڈ پر ایسی بن نظر اچھنی سی، میں تساں بیک کیمرے پر دسنا۔ اے بن ہے، پانیاں نی اتھا بن جی بنتی وی ہے، ٹھیک ہے۔ کوئی ٹائم ہونا سا نا، یقین کرو اس بن اپر وی رونقاں ہونیاں سیاں۔ کیوں؟ اس لے اس پورے علاقے نے جتنے وی گھر سن، لوکاں مال مویشی رکھیا ہونا سا۔ جلے 12 بجے نا ٹائم ہونا سا، اس لے لوک سارے اپنیاں منجھاں، ڈنگر اتھے آنے ہونے سے پانی بانے واسطے، ٹھیک ہے۔ کچھ کی ادھر بن نالا وی نزدیک پینا، کچھ ادھر کنی جانے ہونے سے، کچھ اتھے نزدیک کنی اچھنے ہونے سے۔ اے اج سو تقریباً 15 ایک سال پہلے نی گل ہے، ٹھیک ہے، 15 سال پہلے نی کری کنو کہ اتھا لوک آنے ہونے سے منجھاں۔ ہن اس بن نے آ حالات ہے، اس لے بن وی پانی نال فل ہونی سی، ہن اس نے چ وی پانی کوئی نہیں ہے، ٹھیک ہے۔ چیزاں بندیاں نال آباد ہونیاں سن، تے اے گل ہونی سی۔ ہن تاں اے وی پکی روڈ بنی گئی ہے، ٹھیک ہے۔ اگے ادھر گھر، ایک دو چار گھر وی ہے، اور اگے اس سائیڈ اپر جنگل ہے۔ اس پورے علاقے نے جتنے وی اساں بریٹی نے لوک ہیں نا، انہاں نے اگے اس سائیڈ اپر جنگل ہے۔ تے اے روڈ بننے سوں بعد پھر آہستہ آہستہ لوکاں نے گھراں وچ پانی ہوئی گیا۔ ہر بندے اپنے اپنے گھراں وچ بور کرائی کندے، کسے کھوہ بنائی کندا، پانی گھر گھراں ہوئی گیا۔ تے اے چیزاں جیہڑا نا غیر آباد ہوئی گیاں بالکل۔ مطلب جیہڑے چشمے ہونے سے پہلے پہلے کساں وچ، او وی اساں نے پاسے دو ترے ہونے سے بالکل ختم ہوئی گئے، رہی کوئی نہیں ہے۔ تے باقی کساں وچ وی کوئی مطلب نہ منجیاں کھڑنا، نہ کوئی ڈنگر کھڑنا، بس گھر ہی۔ تے پہلی تے گل ہی کہ مال مویشی اتنے بندیاں رکھے کوئی نہیں، بالکل ختم ہونا جانا، او چیزاں ختم ہوئی گیاں۔ تے اے میکی یاد آیا کہ بن ہونی سی کسا ٹائم، تے ہن اے بالکل ختم ہوئی گئی ہے۔ اے تھوڑا تھوڑا کہ پانی اس نے تھوڑا جہا، اے وی کوئی جیہڑی بارش ہوئی اس نی وجہ سوں، نہیں تاں اے وی بس تھوڑی جی دھپ پئی تے اے وی ختم ہوئی جاسی، اے وی رہن نہیں لگا۔ اے آ جی اساں نا گراں، ہن تے اس گراں وچ وی کافی چینجنگ آئی گئی ہے۔ تے پہلے پہلے میں یقین منو کہ اتھا پکے گھر بہوں کم ہونے سے، اس طرح تے سنگل سنگل کسے نا کمرے پکے ہونے سے۔ ہن تقریباً ہر دوئے بندے نا مکان پکا آ، ہر بندے اپنا اپنا گھر پکا بنائی کندا آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آؤ بھائی۔ اے سی لائی چھوڑیا دے۔ ظاہری گل ہے، ہن تساں پتہ گرمی آئی نا، موسم آئی گیا نا، گرمی ہن تھوڑی تھوڑی ہونی جانی ہے، پھر گڈی ہے نا، گڈی گرم ہونی تے پھر گرمی لگنی ہے۔ بالکل۔ آؤ جی، آؤ، بسم اللہ۔ کیا حال ہے جناب؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ سب سے پہلے جناب، السلام علیکم۔ تساں تے نہیں دیتا پر۔ جمعہ مبارک۔ خیر مبارک، خیر مبارک جناب، خیر مبارک۔ وعلیکم السلام۔ خیر مبارک جی۔ خیر مبارک۔ مبارک نہیں، جمعہ مبارک آخو نا۔ جی جی، اچھو، تشریف رکھو جی۔ تشریف رکھنے، موٹر سائیکل تک نہ ہو۔ سر، موٹر سائیکل کھلتے آنے تھے۔ کتھے ہی رہندے آ۔ تے سر، ہور یہ اپنا علاقہ آ۔ یہ اپنا علاقہ، الحمدللہ، کچھ بھی نہیں ہونا جناب۔ سیف ہے، موٹر سائیکل اتھے کھلائی چھوڑو، کدرے بھی نہیں جانا۔ ہاں۔ اے اللہ نے کہا کوئی کھلتا۔ باقی لاک شاک تاں ہوسی نا، ظاہری گل ہے۔ لاک شاک ہے ہی کونے بھائی، اس طرح سکوٹر ہے تے اس کی لاک شاک نہیں ہونی۔ اب باقی سوئچ شوئچ تے لگنا ہوسی۔ سوئچ لگنا ہے۔ چلو ٹھیک ہے۔ چلو۔ سرکھی آئی گیا جی اٹک پیٹرول پمپ پر۔ اتھوں اساں گڈی کی بوانا جی پیٹرول۔ یار نالے پیاس لگی ہے، کوئی ڈرنک پیاں، پانی پیاں۔ ہاں شاہ جی، اے ڈرنک لبنے نا، اے سامنے دکان ہے نا۔ اساں تو گڈی پیٹرول بوانے ہاں نا، سر ڈرنک پوری ہونا والا چ۔ کیا پیسو؟ جناب، جو کچھ پلاسو۔ کیڑا ڈرنک پیسو؟ اے کوئی شیزان، شیزان کی نہیں چھوڑو۔ کوئی نہیں چھوڑو۔ ہاں۔ چوہدری صاحب ریڈ بل پینے ہونے، ظاہر ہے۔ نہیں، نہیں، ریڈ بل اس لیے نہیں، وہ رات نے سفر چ ہونا۔ ہاں۔ چلو واپسی پر ہی جائیے۔ چلو واپسی پتہ کیا جاسی نا۔ باقی جنے آخو نا آئی جائے، دیکھو باہر پیٹرول شیٹرول۔ اچھا جی، ادھر اساں گڈی کی پیٹرول ٹینک کرایا فل، تے ادھر شاہ ماشاءاللہ جی، انہاں جناب کیا آندا نے؟ شیزان مینگو، شیزان نہیں ہے نا، شیزان کمپنی نا نہیں ہے، یہ کوئی ہور ہے۔ چلو، اے بھائی فیضان ماڑے لا اتھے پوڑی تے رکھو نا، میں ہک ہتھا ہی کیمرہ پوریا، دوئے ہتھے ڈرائیو کرنا پیا۔ جی، پانی بھی چاہ کے نہیں ہے، میں آنا شاہ جی کمال کری گیو۔ یہ گل ہے نا، پانی پینا چاہیے نا، پانی اتھے گرمی ہے، رمضان اگے اچھنا پیا، پانی نی قلت نہیں رہنی چاہیے۔ پانی دا پورا پہلے ہی سیو کری گھنو۔ یہ گل ہے۔ اس طرح اساں پجیاں چوہا ہالسا تے ادھر اس سائیڈ پر ایک بینک ہے۔ تے بھائی فیضان گئے ادھر ATM مارنے واسطے، انتظار کرنے پے انہاں نا۔ تے او پھر اسن تے اج چوہا ہالسے نا بازار۔ سلو دل کرا پٹاخہ لگا چاہیے باہر۔ نہ بھائی فیضان، بہت سلو سی۔ سلو سی۔ تو آپ ٹھڈی راستے میں مشین میں ٹھڈی۔ اچھا جی، بھائی فیضان نے کہ گڈی، جڑا مشین بہت سلو سی۔ اچھا، یہ کیا کری رہے ہو؟ پیسے دیتے بھائی۔ 1000 روپیہ۔ 1000 روپیہ یار، اساں کی واہ جی۔ آئی گئی نا، ہمیشہ کیا وہ دینا، ایڈوانس دتا نا۔ ماشاءاللہ۔ چوہدری صاحب، اساں کی کونی، اساں نے گزری کیا ماہ ہے؟ ماڑی برتھ ڈے پر میں کسے پوچھیا بھی کوئی نہیں۔ ماڑی بھی نہیں پوچھیا یار۔ تساں بناؤ ہے تے۔ ہلا، انہاں کڑا بنائی ہے جے، سو ایڈوانس دے چھوڑے۔ بنا سن نا، تے کوئی ایڈوانس بنے بنے۔ افسوس ہے جی۔ چلو، اساں ہن جلنے آں پائے اس غم وچ کہ اساں کی برتھ ڈے نے پیسے نہیں لبھے۔ خوشی ہے تو، میری زندگی ہے تو۔ ہاں ہاں۔ اور؟ ہائے ہائے ہائے۔ بھائی پھر سو نال پڑھو، سوہنی بات سوہنی ہے۔ نہ، ساری کوئی غم ہے یا خوشی ہے تو۔ اے جی چوہے ہالسے نا بازار تکی رہے ہوسو۔ جناب ماڑی اس طرح کرو نا، چار چاہ بھیجو۔ چار نہیں، ترے، ترے۔ نہ پینا سو۔ ہلا ترے چاہ بھیجی چھوڑو تے مٹھا جڑا نا بالکل تھوڑا وے۔ صحیح سوہنی۔ لالے جی نی چاہ ویسے مشہور ہے تے بانے نی ضرورت تھی کونی ہے۔ مٹھا ایاں دسیا ہے خالی۔ اساں بالکل کلر ہے نزدیک ہی اساں رکے ہاں، چاہ نا دل آیا اساں۔ تے اساں تھوڑی چاہ پی کے فریش ہوئی جاساں۔ چاہ ادھر آئی گئی ہے، ادھر چاچا ہور دینے پے چاہ۔ آہا۔ ایک عدد چائے۔ ہائے۔ ہائے۔ ہائے ہائے پر بڑے جلدی چاہ پر آخنے ہونے کہ چاہ اگر اچھی وے نا، تاں پر ایک چھاڑی وے نا، تاں چاہ دودھا نی ہونی ہے، خالص دودھا نی، پاؤڈر نی ہونی ہے۔ چلو پینے آں، باقی پتہ لگسی۔ شاہ جی، یہ گل ہی نا۔ مہربانی کونی۔ بالکل جی۔ نہ، نہ سر، پھیکی ہے تے میں سواد ہے۔ اسیں شوگر ہے ہی نہیں ہے نا سر۔ اے چینی ماڑی ہے۔ بڑے بانے چینی نا۔ اے اس تو بغیر میں آنا تو کتنا مزہ دینی ہے۔ ہے دودھ نہیں ہے نا، خالص دودھ نہیں، منجھاں نے دودھ نہیں۔ اساں اس ٹائم پجی ہیں جی روات اور تکی رہے ہوسو سورج ماشاءاللہ اس لے غروب ہونے لا، ٹائم ہی تقریباً اس لے 5:15 ہوئی چکے۔ پہلے اساں آئے آں رواتا، تے مکی اتھے کوئی رواتا کم سی، کسے بندے کول کوئی چیز سی، او اتھوں پک کرنی سی۔ تے پھر اساں کول ٹائم ایسا تے اساں رکی گئے آں، اساں ویٹ کرنے پے آں، پچھے سارے دوست اچھنے پے۔ تے اتھے اساں گیگا وچ اساں جلے آں، اساں چلو جلنے آں اتھا کوئی تھوڑا ٹائم سپینڈ کری کننے آں، تے اتنے ٹائم تک او وی آئی جاسن۔ ہیلو بھائی، دروازہ اس سائیڈ ہے، مہربانی کرو۔ اچھا ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، میں کہا ہونا نا سسٹم ادھر میں۔ او ساڈی ٹیکس نہیں پینا، تو بے فکر ہوئی۔ سر پرائیویسی ہونی ہے بندے۔ اچھا اچھا ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں جناب۔ بھائی ادھر تھوڑے پہلے پیسہ لگے جو۔ چلو جی جلنے آں۔ ہوئی گیا کم؟ چلو۔ اساں تو انہاں تو ہوئی گیا، ریت تو ہوئی۔ اساں تساں نال ہی آں، بے فکر رہو۔ چلو۔ ادھر بیسو۔ تساں کوئی جگہ تے کم از کم لوڑی کی نہیں اج؟ جگہ تاں نہیں، او، ادھر چو، ادھر چو، ادھر مانے کا سنا، او لاسٹ، او جگہ ہے۔ اس لے اساں اتھوں گھندے آ جی پانی پوری، گول گپے بھی آکھی سکنے ہو اسی، پانی پوری۔ تے اے اساں بس اتھوں ٹرائی کرساں، تھوڑا جا کھاساں انہاں نے، کیونکہ بڑا مزے نا ہونا ہے۔ اسپیشلی اساں اے کھانے سے، اس تو بعد پھر باقی کھانا اساں بعد وچ بھی کھانے آں۔ ایک ٹرائی کرنے آں اساں کہ کیسی ہے۔ اے تے اے آئی گیا پانی۔ چلو شروع کرو پانی۔ آئے استاد پہلے چیک کر۔ زبردست۔ آؤ۔ ہاں جی۔ اچھا جی، ہن اساں مڑی جلے آں فیز 7 آلی سائیڈ، کیونکہ کھانا اساں کھاساں، ٹائم تقریباً نہ نہ کنے 5:45 ہوئی گئے۔ تے اج نی جڑی دعوت ہے نا، او سپیشلی بھائی مطیب نی طرفوں ہے۔ بھائی جی، تھینک یو، تھینک یو۔ دعوت ہے، میں بھائی چھوڑو نا۔ اے ہن تساں ہی پتہ ہوسی، کھلان اے لگے سپیشلی نہ آندا آ، انہیں آخیا بھائی تساں جوساں جی دعوت دینی ہے۔ پر بھائی کونی، انہیں کیڑی خوشی ہے، پتہ نہیں کوئی ویزا شیزا ہوئی ہے کوئی نہیں۔ چلو جے نہیں ہویا تاں اللہ کرا تاں ہوئی جائے۔ اللہ، چلو کوئی نہیں مسئلہ، انشاءاللہ اگر تساں نا کم جلدی ہونے لا تے باقی ہن اے گڈی اتھے ہی ہے بھائی، زیادہ دور نہیں جانا۔ باقی ہن اساں جلنے آں اگے۔ بھائی جڑے تھوڑے فرنٹ سیٹ۔ ظاہری گل آ نا جی، اج تسی پتہ نہیں فرنٹ سیٹاں واسطے کس طرح بندے نسنے۔ تکو گل سنو نا جی، اج او کہنے ہونے او بڑے نا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، فرنٹ پر ہی بالو میں نا۔ واپسی بھی جلنے آں، پچھے باری اڑساں۔ مذاق کرنے آں جی۔ کوئی نہیں ہے جی، فرنٹ شرنٹ سارا کچھ اپنا ہی ہے۔ گڈی نی چابی سر ساڑے کول ہے۔ سر لاک کری تے وی کیا کرسو؟ اس ٹائم اساں پجی آئے ہاں، تقریباً 6:15 ہوئی گئے، تے آئے ہاں اساں فیز 7 بحریہ وچ۔ تے ادھر اساں ایک دفعہ اگے وی، بلکہ ایک دفعہ تے نہیں، میں کافی سے دفعہ اتھا آئی چکی ہاں، پر ویڈیو کونی یاد رہی کہ کیا بنائی ہے کوئی نہیں۔ جلے آں روسٹر پر، اتھوں کھانا کھاساں۔ تے باقی اجے دوئے دوست او نہیں پجے، پر اساں آخیا کہ اساں جلنے آں، کھانا شانا آرڈر کرنے آں، او آئی جاسن، اتنے ٹائم تک کھانا ریڈی ہوئی جاسی، او اجے روات پجے، تے اساں اتنے ٹائم تک اپر جلنے آں۔ اتنی نا ٹیبل اپر، اگر آرڈر دے سکتا کہ ٹیبل اپر۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا جی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ میکسیکن جی۔ جی، جی۔ خالی ماڑا ہی سا نا میکسیکن؟ چابی، چابی۔ سارے والا۔ ہوٹل نا اے خوبصورت جا ویو ہے جی، باہر بھی دسنا ہے، ادھر بھی خوبصورت جگہ ہے۔ تے باقی ادھر سارا آرڈر آئی گیا، نال نال کھانے آں۔ بھائی فیضان، زبردست ہے؟ اچھا، چلو۔ ریویو کنا پینا نا، کھانے نے لک نا بھی ہونا چاہیے نا، وہ پہلے لک نے ہے نا۔ ہاں، بالکل، چلو۔ ٹک ٹاک چنگی بنسی۔ ٹک ٹاک چنگی بنسی۔ ٹھیک ہے، میں لگنا ماڑا اینڈ پر ہی ہے۔ او میں انہاں کی بھیجیا، میں جی دو روزہ نا دسو۔ ایپل، ایپل مجھے دے دیں۔ انہاں 1-2 منٹاں چ آنے سے دسنا، ہلے تک انہاں نہیں۔ تھینک یو۔ آ گیا جی، سارے کھانا کھانا آئی گیا ماشاءاللہ، بہترین۔ اس ٹائم اساں کھانا وغیرہ تے کھائی چکے ہیں۔ ادھر ہن جنیاں کولوں پچھنے آں جی کھانا کیسا لگا؟ کیسا لگا جی؟ کسے کمے نا نہیں، کسے کمے نا نہیں، اتنا نہ اچھو، بہتر ہی ہے۔ ہلا۔ صحیح گل ہے، صحیح گل ہے، پکی گل۔ تساں بھائی؟ بھائی، 100 وچوں 31% دینے آنے۔ 3%؟ 3%۔ تساں بھائی؟ گزارا ہی ہے۔ گزارا؟ تساں بھائی؟ اتنا گزارا چس نہیں آئی اساں کیا۔ ٹھیک ہے۔ کوئی خاص کوئی نہیں۔ کوئی خاص نہیں۔ چھوڑیا تساں ہے کوئی ماں بھرا۔ تے تساں کیڑا چھوڑیا؟ نہیں، گل ایہہ ہے نا، تکو۔ گل اس طرح نہیں، بھوک لگی سی۔ بھوک لگی سی۔ بھوک لگی سی۔ پر ریویو دینا ساڑا بننا کہ اگر کوئی بندہ اچھنا آ تو ایہہ آخسی نا کہ تساں آخیا سا کھانا اچھا آ، سو کھانا اچھا نہیں تھا۔ مطلب ایہہ آ کہ منہ آخو نا جی، 100 چوں ماڑا بھی اتنا نہیں، ٹھیک آ۔ مطلب 100 چوں 30% آخیا نے نا، 100 چوں 30%۔ جتنا انہاں بل تھا نا، بل کدھر گیا؟ بل تکو جی۔ بل بنتا ہے 14,959 روپیہ، مطلب 15,000 کری چھوڑو۔ 15,000 روپیہ۔ ٹھیک ہے، تو 15,000 جس طرح کھانے نا ہونا چاہیے سی نا معیار، وہ معیار کوئی نہیں ہے، 100%۔ چلو نیکسٹ ٹائم ہن کوئی چنگا جا ہوٹل لگا ٹرائی کرنے ہیں۔ چلو، نیکسٹ ٹائم۔ کوئی مسئلہ نہیں، انشاءاللہ نیکسٹ ٹائم۔ اے سی ساڑی اج نی ویڈیو، امید کرنا ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک کرو، شیئر کرو، اور جڑے بھینا بھرا چینل پر فرسٹ ٹائم آئے، چینل کی لازمی سبسکرائب کرو۔ ہن دیو میکی اجازت، دعا ہے اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں اللہ تعالیٰ تساں نے جلد از جلد نجات عطا کرن۔ ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔ اوکے جی، سارے اللہ نے حوالے۔ ٹاٹا۔